عندما مثلا زول في الاول ارتدويت بساقين ديال نسلايا في يدير تولا مليون السناقين يبضع في ربي يموت طهر الزول فلاش مسل ضيد الزول طفرن أزار تيفي لونكيا. ابريد جيم انسي ولا الجزائر يمس عبد المجيد بالي تمزون فايد نعم كي تسيليض موكيا ورا زمرا دينيني قلا نفدو ذو الوقت الحمد لله تسوى ثاقي. يعطيك الصحة. مجيد بالي نعد أماكي دي تزورة يدير الصناط سيزيج وزارة شو يسوي تحول فاضمي السليض سلخبار الموثيس أقلا مخام مويكس وجقوة الماس نكوني واش تيستام قرانت يعني نازوران قاعد مسفليذان قاعد يتابعان لو كنت يعني فمشطوح يعني مولانيس لهاليس القراضيس كوني ساكين في سيارة دما كان سيربريز يعني وتنتراج ورا غاس الحساب اللي لا ينطر يوضم كاينين سيماني واللي غسعي غسيرم باللي ان شاء الله في سواعث النين هذه ادياف ذي جي وذي حلو لكن مشاكل كايقورا يتجايا الفلاس يعرفوا ربي. مجيد بالي ما كاين يكون عاد مستشفى تاعها في تزوره اللي يسقسن 70 اسمع يقبدا امش سلام امش يديروح امش يقبدا الغنى يدير. يعطيك الصحة. Vrai Canada une petite pas rectification mais une petite précision كان أجمع برزا أطاس قاعد يهضرنا في ثالث النيل غاس ما يهضر دياكي في الناس يدير اما دي راديو اما دي تلفزيون اما دي لابريس كريت يهضر دم كي كفدا ويبذر النوفل 5 وغورن لا كدو ديم دوكاليز ديال الوقت لكن باش يعني الثالوث تاتيلي يعني الصفا اكنيلاق يدير كاينين على حسابي اسميد يسمى النوفل الا يكمل ياكين. Il n'est pas venu pour être découvert. Nous n'avons été qu'un moyen, une étape, une rencontre. C'est-à-dire que كي يدير حميد الفلاس يا ربي يرحم ميوسان ذي ثقرة نسقوسن 60 1900 la fin des années 60. Et أين غيش دوك مليح تسداويت دونك لونيفرسيتي ما كنزرع من الوقف الني فشويت لا فركم هين تمليلين دي تزواره اما دي سداويت اما كدينا غاسو غير لا جيولوجي خدمه اون اوتر سبيسياليتي لكن نتميا كاع وداغني ذاكي لا قادنينين كاع ذاك يتسيلين ديال الوقت الني مثلا سعدين سيتادير سعيد حامد رمضان لان داغني بلي لان ستيات لا باش قال مثلا علي صياد غاس ديما ماشي كسداوتي قال انسان لا علول بالعيد لا طا 19 غاشي اي سمح ما يلوز ميرات ندير غاكوي يون يدير ماشي وحدس ونكوني ماشي وحدنا هي نتاكراو يودك كراواكين اما كان يسينا ولا كل يوم سجنا يتاز ارزاث باش qui contribue à l'affirmation. Yidir, c'est un grand timide. C'était, à faire un très grand timide, mais sa timidité ne réduisait en rien son intelligence intrinsèque. Et Oudioussi Wara kan Femvint, parce que c'était un nouveau venu, pratiquement, Femvint. C'était un nouveau citadin, c'est-à-dire machine, le djali addan. Mais malgré ça, l'awam ذاكي دي تمدينت il n'a jamais été un vrai citadin. يقيم كان ذكوين يديسقوشهم ذكوين يديتاهم سيزيكني هي يدير باش ثميسين مليح قبل ديال سار 5 وهورا قبل ديال سار راديو يشوت ما كون دنيغ ذاك الروج يدي القض رياياس يماس رياياس جيداس لك تمورثيس تدارثيس في الحسن لك العشنا ثياني وكي ما فهمت باللي سيتي لي زيليمون ستركتورون
de sa personnalité humaine, mais aussi culturelle et artistique. بصح على خاطر اليماس يطلق ذمارني سما كافي دني شحال دا فريد ثقبايليك، لكن ثقبايليك ماشي لا فورم لينغويستيك كان اي ce que charrie une langue comme culture. Et Yidir, c'était un volcan silencieux. الداخلي كم كان jamais تفضل، il n'est pas يعني il n'est pas exubérant, il n'est pas mais القوضاقي بوثيد يدس يدير قبل لا داس الراديو يسن ذا شو داس فرو يسن ذا شو ديدس تمورث النقص وماذا صوان دونك لا ميوزيك الشنا وسورتو يعني الحنانه وشويق. مي سيتي دي زيكزيكسيون دون دي ميليو ريستران ترى ريستران ذا قصر كان غير وربع. سيتي با اون افيرماسيون artistique انا خاطئ. C'était vraiment pour être dans la complémentarité des Galakus d'Izine, la Garawagi d'Izine. Donc, comment ça s'est transformé? D'abord, le contexte de l'Oqthani. L'Oqthani, Tsoutara, Dalmoulouda, Ammar, Xgarain, Famazir, des Sedawith, Rasma, Amakinisina Wina, يعني وهورا باش كنو تسيلي، ولكن في التسيليد نتروحوا فرداين انا افريد قدورث ارغورس اكيد نتمليلي دي وقفني. ومن بعد الراديو ولا ذنتاف ثغانا مدكير تجب ضد الى مزيناكين اما غران امورغرين في يوث الحاجه اللي ثني شاركين كويكين إيه حمالة كيد السنسن وإذا سير من السلام يوكل السدون والسلحون أرزاثي يسيروا ودي فروري ودي لين لو كنت لسان النظام ولاش يعني يذلس ينحقر ونغي ورا نتوحقر. دواكي إذا فريد يدلبوي ديك سكواسن 60 هاكين تقال 60 70. إذن دي الوقت اللي الراديو ما كان دنيا في الله تجبد نكوني نزرع باللي حميد يدير إلا يسعى سين تاويلات سواء يقرنا يعني زيادة وين يديوه مريم ماز جداس لوقت موثيس دا شوت. إذن ثم زواروث تاغشتيس تزرع موكويث باللي يدير يسعى يوثن تاغش وحدث يتغنيس الحنانة ولاش وين راكين يسلير يدير يتعقب ذي شناينس يدير ما كان ذا زوزن يزوزو المرادي شنو غاس دي شنو دي شانسون دو كومبا ايدونتيتير انا دا زوزن انا ايني وني هوان مي il reste que sa voix est envoûtante et elle est comment dire sérénisante de ce point de vue-là. Donc c'est un atout وحدث تلقيت مزول في السناف كاغشتاكين إلا قاسيون التاويل باش ترصين القمنار مستار ديال المناطق شوت تا الجيتار تا موانستيس تا الجيتار يدير ويخدم على الكونسيرفاتوار. انا ما كيدير شحال د بريد ويخدم على الكونسيرفاتوار مي سي ان اوتوديداكت ميوزيكال mu par une sensibilité exceptionnelle, rare, très rare. يسعى فم الزخ يسعى الحساس دايما يقبل العقل ويضو ذاني سما كان يعني سون انتيليجون واحد الانسان يثدون في زني زنمي. فوالا سا سي اون شوز كي نوز ا فرابي نكونين من لا مزيف ديال وقتنا. il faut le savoir. في السنات وسمحت لي ما ظل في اللون يخلال ذا شوت ذي الوقت النية ذي فازوران نزكواسن 70 مكيني دونك تمزار لك ذي مدوكال النظام أين يسوى من طاس غورس سيتي سا كولتور ميوزيكال بريكوس ذا مزدورة هكا فمذين تمكن il était là comme un hôte temporaire. N'a pas eu d'influence sur lui, la ville. Vraiment. Et malgré ça,
ce monsieur-là était ouvert du point de vue de la culture musicale, mais en tant qu'autodidacte. Mais il ne le faisait pas parce il se complétait, il s'auto-formait. C'est pour ça qu'il dit الموسيقى شو مثلا مزورنا الشنايين قبوران انا شو مع الزمام حسناوي شريف خدام فوزكارن شيخ نور الدين شريفه حنيفه وريده طاوس عمرو شو اللي كيهوان. Mais c'était des sources pour lui dans cette auto-formation qui venait se juxtaposer avec le patrimoine qu'il a pris de sa mère, sa grand-mère et son village natal et Chamourfis. Donc, mais il ne s'est pas arrêté là. Vous allez me dire c'est normal, ce n'est qu'une continuation. Et je vous dirais que Yidir, pour ce qui concernait les expressions musicales algériennes, de manière سمثة وتيتي الشرق الغرب قمالو يعني كيوان السنيفن تاكو السنيفن mais encore une fois de plus c'était dans cette volonté de se positionner potentiellement il يدم كرا يزرع يحوس باللي يدم الشتنين en lui-même mais il n'arrivait pas à positionner tout cela قال يقفور لنا قالوا ويلين يكسل دي المدينين اما ذي الجهه الغرب اما ذي الجهه من الشرق اما ذي المالوف اما ذي الاندلس اما ذي الحوزين اما ذي النهوان ويقولوا même si c'était pas évidemment ces expressions artistiques lui mais il ne les ignorait pas et tenez-vous bien les genres par exemple shawi les genres tergi les genres chinois le Dionti Paza. Je vous assure que c'était un grand précurseur de la connaissance de ces modes. Les Djinjilala, les Ezanzaran, les Nassilriwan. Vous savez, pour lui, son oreille, elle partait de ce côté-là. Qu'est-ce qui se passe de l'autre côté? Parce que c'était aussi une rupture dans le milieu marocain, milieu artistique marocain. Donc, il n'était pas coupé des grands courants d'évolution de l'affirmation culturelle artistique. L'Afrique, c'est vrai que في الوقت اللي مريم مكيبة في اللافنساتي ذا تحد كويتين لكن ما كيسيد النيرياكيم وتيد عوذا je n'ai jamais eu une connaissance réelle de ce qui allait être par la suite le Gnawa ou le sourcing du Gnawa. Eh bien, Yidir ne l'ignorait pas. De temps en temps, quelque chose qui vient d'une autre contrée. C'est que ça. Une dernière fois sur ça, la musique classique, il ne l'ignorait pas. C'est-à-dire Beethoven, il a fait une contribution musicale avec je ne sais plus qui, même pas, sur un air de Beethoven. La Calas, j'ai entendu Yidir redonner la Calas. Voilà, donc c'est pour dire à Igma, Abdelrazak, باللي والله يدير ذا شو قبل ديال سنه 5 شهور même s'il était un volcan encore fermé mais avec toute cette richesse qu'il charriait, il fallait que la petite étincelle, la petite rencontre, la petite occasion, etc. Et cette occasion-là, c'est vrai, dans l'émission avec Arzqi Nabti, on avait pensé qu'on pouvait faire une bonne surprise. Ce n'est pas un radio-crochet, comme il est dit parfois, par-ci, par-là, dans la presse. Il n'y a pas eu de radio-crochet sur la chaîne 2. Les seules émissions de type radio-crochet, des René-Nouzka, mais Sina, René-Nouzka, ou les chanteurs amateurs. أيت من قلات وي عداد في اللسن ياسين باباسين وي دليل عمر وي مزيان رشيد avec Cheikh Nour Din oui Ben Mohamed qui n'a jamais chanté a chanté des nouvelles Irneinouska مش غتحصون mais Yidir خطي n'est pas passé donc Yidir من ياس يا ولدي est-ce que la chanson que tu nous redonnes à l'occasion on peut pas la faire interpréter par Noir et tu l'accompagnes.
Il a été d'accord. Arzqina Piafir Ahmarbi, qui est plus ou moins, à mes côtés, l'instigateur de cette initiative. Asmi, نخدم النوفا, donc Sriv en direct, et ben Nouara ou Doussiwara, parce qu'elle a eu un empêchement. Arzqina Pti ne m'a rien dit, يمكنني أنا غيقادي l'un des studios, حميد إلا يقين أكثر كنت يتراجعوا guitariste من مدرسة نوارا, et ben jusqu'au milieu de l'émission, في نصف النوفا يساوي لي يد Arzqina Pti après un jingle ou avec un jingle la transition musicale, il n'a dit Ramzouri ou il n'a dit Noiro de César. Évidemment, catastrophe. Qu'est-ce qu'on va faire? On a nous connaissons le ned de l'Rachib, les Noirs, Datin, etc. Ça n'a pas été possible. Eh bien, figurez-vous, nous y essayons entre deux transitions musicales et Hamid, Mazal Ismisara Yidir, et on dit, voilà, jamais, il a refusé catégoriquement. Et après avoir insisté, il a dit, alors, il a pratiquement fait Swansta, on fait Girgilis. Mais là, le pseudonyme existe déjà depuis longtemps chez les artistes. Et il a un pseudonyme, qui dit Aqaliyo, ou un truc comme ça. Après quelques hésitations complémentaires, il a accepté je suis incapable de vous dire je ne sais pas. Je sais que c'est une, une incubation collective. Parce que ça a fait nous va faire il a قاعد donc on faisait vite نتسزل et ça fait يدير c'est bon هكا ديشنا ارسد ايضص شنا بزوزن المشطاح ودغنا ورا فاينوفا غورنا دي نوفا 5 وغورن فينا تداد دي لا دوزيام فاس du premier 45 tours يكسجل عندها ثقوني مثلا نذكر ربي الخير مدا كمال حمادي شي وازيس باش هذا فهم كاري يسكيل صورسن اكسيتيرا دونك نتسان ديال باليس فاغوش راه لون بروميير سيتي رسد يضص فاغوش اللي تيخدم كيما مثلا يزمم قران بن محمد دونك ثاني يخدم جميع نسايس ميوزيكالمون يدير لي بارول بن محمد. C'était Eva Veinouva, deuxième position. Alors, Nouva, Nouva, يدير يكشم سخام حميد يكشم سخام يماس نشابها أفلاس ربي يرحم سلد دي نوفا 5 وهورن كنا زريضا ميس اللي غير ماجديني يسعد ديوني المزينة كنين لو كان تزريك شنو مليح يلها يشبع يملح الناس ياه زي هكا يعجبكم الناس بالظاهر يلها وشيني ورا يسوسم بالك انك الدور بالك 10 ايام ولا 15 يوم سلام كيسينا دونك il avait totalement il observé il voyait comme je l'ai dit par ailleurs dans d'autres circonstances. Je me rappelle du courrier qui est arrivé la semaine يعني في براثين يتشجعني مسفليلا تشكارين voilà donc ça le génie qui était Yidir avec tout ce qu'il charriait avec lui le patrimoine ancestral la filiation avec les chanteurs modernes et évidemment sa culture musicale, sa curiosité musicale, eh ben, on avait en face de nous pas simplement le chanteur, يعني الشناي راه عجبن كان القبايل ومن بعد راه عجبني الجزائريين انا التمور يعني الافريق وقفا انا راه كاينين البحر غريبين خاطي. On avait là l'homme qui avait en lui le germe de l'universalité. Voilà يفهم. شو التجميل يعني سيدي بسينا كثورة قطر يروح يجي ناخذ النود
يتوهقا il avait une prédisposition يشنا la musique d'une manière générale mais مشواريس غلزيف مثلا كندنا وطاس النوفات تجميلتي سيوغالن ذي مرات دونيت يعني اركازاكي يوكلال القران قران اما ماشي كان صغور القفاين غير مازيغا ديني دونيت مره ترى فاقولي ساقي لا وتسمح راه يوكل اركاز اماكين هذه سعود جميلة أكثر بوينشتا زري غاكو قاعد يتسارون قاعد ينطقون كان لاني قاعد لان دي قران تمورا لاني قاعد لان دي نازورني مقرانا اما دي الجزائر اما دي فرنسا اما دي امريكان اما دي كوين هو يا الشينوا ثاني الى شونتي فافا نوفا اون اوماج يدير زرفت سور انترنت سنتيا خاطر لانت 14 انا 15 les reprises de Veuve Innova dans des langues étrangères, on a même je n'ai pas une statistique fiable, mais je peux vous dire qu'il y a peut-être, je ne sais pas moi, plus d'une centaine de pays qui connaissent Yidir incontestablement. Et Mazal, Thuran, تقول تاقي الحزنة تعدي أدياس لوان أما ذراو تمورثيس ذاكي العشاتيني أنا ذاكي ديال الجزائر أنا ديال فرنسا أنا نشتاقوك هذه الدوكل ونزاري ورامك مي يلاق هاد السوجد يورقاز ماكين تجميلتي وخلال وماشي يخلاليت إنسان ستيماليس باسكو n'a pas eu de vie يعني à la limite à titre personnel on veut pas la connaître sa vie à titre personnel mais l'homme public فينا نقدر نهضر نكوني c'est un grand homme public on peut pas dire aujourd'hui qu'il n'a pas fait du bien à la communauté on peut pas dire que ce monsieur-là n'a pas accompagné la communauté أنا في ذاك يغدي قربن يوكن je sais pas moi, dépasser peut-être nos petites contradictions, nos petits problèmes, avoir des horizons plus clairvoyants, plus c'est-à-dire qu'on ne regarde pas et c'était un monsieur qui savait que بالك مكاثي لنا الساقين حميد هذا غيت الجايه سي سيور لكن يدير النازور يدير اركاز كيفلس يلا هو ديالي كرام وثي محودي المزورنا مجيد بالياك دينا ثلمير ثمقران في مسرينا قاعد النهضه ما كنت تحكي لغد تمشاهد ذا سارو ستان فيلم يعطيك الصحة تصطاس تلمير تمقران توزع مالك راي مسلينين كوريز مارتي دينيض إن كليا الغاشياكي كليا يحزننا ناس بوساكيا في يدير ذا شوثن تلمير ثنون ثاقين إثاقارا لكن بغي أوليو غاسما الناثيا يتواشولت حميد شريات يديرنا غاسما الناس بلي نعزافن إهم بغي كان سنيني بلي ماشي على نوثني وما يروح هاكن لا يركل إهم بغي دمثيغ والين غماس جميلة وتماس لوك ثانينا يليس لوك ذواث مثلا نتانينا لوك في الدريا دا شعبان كما سنقراني بضل العفور بها تصيام إهم أسنين كان باللي كونوين تواشلتي شتا مشطوح لكن تواشلتي شتا مقران تاسا أتانيذ وين ريد يسنون يعطيك الصحة مسلينا كي دبويض أنا كي دبويض كلها حريشة كي تمدورث نيذير ذاين راس فايدين الغاشية وخاصو لما سننت ياك مدن معنا لنا هذا يمثقان غوذ باول الغاشو السينارا تاوليت كنسر تجميلت يخلال ثنميرثي ثنميرث طهر ثنميرث مجيد بالي ثنميرث كل ذا غامي دي قيمة نيذنا غالميرث سورة أو نفكات سعال دي ذوين النظام السياري مرن جاكون دي لهنا